روز شما بخیر بینندگان ارجمند. امروز پنجشنبه 25 سپتامبر است. شما را به دیدن برنامه خبری و تحلیلی اخبار آزادی دعوت میکنیم که مهمترین خبرهای تاجیکستان و جهان را در 15 دقیقه در اختیار شما قرار میدهد. حالا با موضوع اساسی این نشر توجه کنید. در نتیجه یک صدمه در منطقه کدوچی ناحیه واسه که ظاهراً در پی به اصطلاح عسکر شکار به وقوع پیوست 3 نفر کشته و چند تن زخمی شدند. رهایی رئیس سابق فرودگاه دوشنبه از بازداشت که گویا قسمی از ضرری وارد نموده‌اش را برگردانیده است بحث برانگیز شد. کسی داره مبلغ جبران میکنه از چی جوابش میتونه از سر سود مثلا قانون برای همه باید برابر باشد. متخصص میگوید نادیده گرفتن قاعده و معیارهای استفاده میتواند سببگار آتش گرفتن ماشین‌های برقی شود. وقتی باتری گرم شد به در گرفتن آماده میرسد. در ناحیه واسه ولایت ختلان در صدمه با اشتراک کارمند کمیسریات حربی 3 نفر کشته و 4 تن زخمی شده است. حادثه روز 22 سپتامبر در راه دهه کدوچی جماعت باباشاهیان رخ داد. 2 تن از ساکنان این جماعت با شرط ذکر نشدن نامشان در صحبت با رادیوی آزادی گفتند صدمه زمان رخ داد که کارمند کمیسریات حربی یک جوان سنی دعوت را با زور به ماشین سوار کرده ماشین را با سرعت رانده و به ماشین سمت مقابل برخورد. وزارت کارهای داخلی تاجیکستان صدمه را تصدیق کرده است ولی به کارمند کمیسریات حربی بودن صاحب ماشین اشاره نمی کند. به نوشته وزارت کارهای داخلی حادثه نصف روزی 22 سپتامبر رخ داد. در آن حادثه نجیب الله رستمزاده راننده 33 ساله تویوتا کامری در حدود جماعت باباشاهیان به سمت مقابل حرکت کرده به ماشین کرامت الله برهانوف راننده 27 ساله اوپل استرا برخورده است. در این حادثه راننده اوپل استرا با 2 مسافرش نرگس ابراهیموف 30 و دولت بیبی زبیروف 54 ساله در جای حادثه هلاک شدند. 4 مسافر دیگر این ماشین که یک کودک 5 ساله بوده است جراحت سخت برداشته در بیمارستان بستری شدند. به گفته ساکنان نرگس ابراهیموف زنی هلاک شده حامله دار بود. پرونده را دادستانی ناحیه واسه تفتیش میکند. در تاجیکستان آمادگی به جلب جوانان در موسم تیرماهی ادامه دارد. امام علی رحمان پرزیدنت تاجیکستان معرکه سفربری به ارتش در موسم تیرماهی را آخر ماه اوگوست امضا کرده بود. رسما از 1 اکتبر تا آخر ماه نوامبر سفربری جوانان به ارتش ادامه میکند. همه سال از ساکنان شکایت میرسد که کارمندان کمیسریات حربی دست به ابله زده جوانان را با زور به ارتش میبرند و این روند آلوده به خشونت است. مقامات میگویند هزاران جوان اختیاری به ارتش می روند و جلب مجبوری به ارتش را تقریبا همیشه رد کردند. رهایی اسمت الله عبدالله‌زاده رئیس پیشین فرودگاه بین المللی دوشنبه همراه با چندی از زیردستان سابقش که با گمانی از خود کردن بیش از 1 میلیارد سومانی بازداشت شده بودند در میان کاربران شبکه‌های اجتماعی این سوال را ایجاد می‌کند که تا کجا چنین یک قرار عادلانه است. برخی آن را بی‌سابقه و ضد اصول عدلیه می‌نامند و برخی دیگر برعکس اجرای عادلانه قانون. عبدالله‌زاده و زیردستان سابقش بعد کمتر از 5 ماه بازداشت آزاد شدند. این قضیه را با حادثه‌های دیگری گاه پرفاجعه قیاس می‌کنند و میگویند چرا در حالت‌های جداگانه چنین قرار صادر نمی‌شود. مومن احمدی موضوع را ادامه می‌دهد. رهایی اسمت الله عبدالله‌زاده رئیس پیشین فرودگاه بین المللی دوشنبه همراه با چندی از زیردستان سابقش که با گمانی از خود کردن بیش از 1 میلیارد سومانی بازداشت شده بودند بحث‌های را در جامعه تاجیکستان از جمله میان کاربران شبکه‌های اجتماعی به میان آورد.
برخی آن را بی‌سابقه و ضد اصول عدلیه می‌نامند و برخی دیگر اجرای عادلانه قانون. به اطلاع منابع رادیو آزادی، عبدالله‌زاده و شریکانش با شرط بیرون نرفتن از محل زیست و با سپردن 300 میلیون سامانی از بازداشت رها شدند. ولی تحقیق پرونده ادامه داشته وعده دادند که بیش از 700 میلیون سامانی دیگر را نیز برمیگردانند. ضد این گروه با ماده 245 قسم 4 از آن خودکنی یا اسرافکاری به مقدار مخصوصاً کلان و ماده 340 قسم 2 ساختکاری تکراری با مصلحت پیشکی از جانب گروه آدمان پرونده جنایی باز شده است. این دو بند قانون با پرداخت زیان رهایی را پیش بینی کرده است. به نظر حقوق شناس جمشید یاروف، پشتی رهایی اسمت الله عبدالله‌زاده چیزی دیگر می ایستد. آزاد کردن این نفران از بازداشتگاه یک بار دیگر اثبات کرد که سیستم عدلیه، سیستم سودی، تفتیشات، پروکراتور، سود همه از یکدیگر وابستگی و در عموم همه باز از حکومت اجرایی وابستگی دارند و رول اساسی رو در این قضیه ها نه نقطه های قانون، نه طلبات قانون، بلکه مناسبت این نفران با اعضای عائله کلان، مناسبت آنها با مقامداران بلندپایه مقامات‌های قدرتی، با مقامداران حکومت و دیگر نشان می‌دهند. برخی بر اینند که رهایی اسمت الله عبدالله‌زاده بازگو کننده آن است که در تاجیکستان قانون در نسبت همه برابر تطبیق نمی شود. رجب علی اودینایف رئیس امید 88 وایرو هم برای از خودکنی زندان کردن، برای چه آزاد نمیکنند. زید سعید برای چه همه مالکیت گرفتن، یعنی به حساب دولت گذراندن، برای چه آزاد نمیکنند. یا اگر گیریم ایزد امونه برای نمیدونم 100 سامان یا 120 سامان گرفتن زندانی کردن. یا دلیل امام علی زوقی بک سعید امینی نپرداختن انداز که حتی همخی ماده مونده حکم برآوردن. برای چی انسانی که 1 میلیارد تقریبا 1.5 میلیارد سامانی میدوزد از جوابگر و رابطه خیش و تبایی دارد. راهگذران در دوشنبه در مورد رهایی شرطی افرادی که به تصرف میلیون ها سامانی بودجه دولت عیبدار می شوند نظر گوناگون دارند. کسی داره هم دیگه دولت ها میخیله، کسی داره مبلغ جبران میکنه، از چی جوابش میتونه از سر سود مثلا. اگر چه هر کاری هست از روی قانون باید جواب دهد. قانون برای همه باید برابر باشد. مقامات درباره جبران زیان و آزادی شرطی اسمت الله عبدالله‌زاده خبری ندادند. برای شرح موضوع رادیو آزادی به عنوان آژانسی کروپسیا و دادستانی کلنامه فرستاد و منتظر پاسخ است. نظر خود عبدالله‌زاده و نزدیکانش به قضیه معلوم نیست. او از سال 2016 رئیس فرودگاه بین المللی دوشنبه بود و در پی سنجش آژانسی کروپسیا در این اداره نسبتش پرونده باز شد. در امریکا تحقیق کار ماشین‌های تسلا صاحبکار ایلون ماسک جریان دارد که معروفترین شرکت استحصال کننده ماشین‌های برقی در جهان می باشد. شکایت این است که 174,000 کاربر ماشین‌ها به خدمات امنیت نقلیاتی گفتند در حالت سرزدن حادثه، برخورد یا صدمه درهای ماشین برقی از داخل بسته شده آن آتش می‌گیرد و امکان سری وقت نجات دادن مسافران از دست می‌رود. یک خانواده که فرزندش را در صدمه مثل این از دست داده است میگوید وقتی سر زدن صدمه فرزند آنها در داخل ماشین بند ماند در حالی که میشد جان او را نجات داد. بحث امنیت فنی ماشین‌های برقی در تاجیکستان هم صدا می‌دهد. همکارانم زرنگیز نوروزشاه و شهلا عبدالله در مثال فاجعه اخیر 5 عضو یک عائله این موضوع را با متخصصان در میان گذاشتند. نشر صحنه دهشتناک صدمه مدهش الکترومبیل که یک عائله را از بین برد، سوختار یک ماشین برقی در دوشنبه و چند صدمه مرگبار با این نوع ماشین ها بحث و سوال های را بیشتر کرده است که تا کجا آن به خطر است.
равшан саадуллоев аз ҷумлаи аввалин нафароне аст ки шеваи таъмири мошинҳои барқиро дар берун аз кишвар омӯхта аст. дар саҳифаи инстаграмаш аз ҷумла дар бораи шеваи дурусти истифодаи мошинҳои барқӣ суҳбат мекунаду машварат медиҳад. мегӯяд бисёре аз ронандагони мошини барқӣ дар бораи он маълумоти зарурӣ надоранд. сӯхтор ҳисоби намӣ меша вақти ҷои батариё агар нам дошта боша, ҷои батариё агар ҳамин ҷое ки батари ба батари связ дора агар аксилени гирифтагӣ боша ва сраза оташ мегирад. чизи дигаре ки ба гуфтаи ин мутахассис метавонад мушкил ё хатар эҷод кунад, ин аз меъёр зиёд истифода бурдани мошинҳои барқӣ аст. бисёри бад мегарданд, 200 километр зиёд мегарданд. нагрузка меша, батари гарм меша. батариё шон системаи хунукунӣ дора. ҳамун системаи вентиляцияша бояд хунукунӣ киша аҳамият бута. вақте батари гарм шид ба дар гирифтан омода мерасад. мутахассис мегӯяд 80% бехатарии мошинҳои барқӣ аз батареяҳои он вобаста аст. бархе аз ронандагон аз воридоти мошинҳои барқӣ бо сифати паст шикоят мекунанд, аммо ба андешаи сафар ронандае ки беш аз 5 сол боз бо мошини барқӣ таксиронӣ мекунад, як омили риоя нашудани қоидаи бехатарӣ аз сӯи махсусан таксиронҳо ба вазъи молӣ ва талаботи сахти ширкатҳо вобаста аст. фикр мекунем сатҳи молиявии мардумда барои чӣ? барое ки 100 сомон вай бояд гирад ҳар рӯз ширката супора. ҳар рӯз 100 сомон ширката супора. баъд аз ин вай бояд агар аренда боша мошиниш 200 сомон пули аренда 250 сомон пули аренда супора. банк дадошта боша вай бояд ҳар рӯз 300 сомон касса кина пули банкаш. бо зиндагӣ дора, оила дора, чӣ дора. як фарқи мошинҳои барқӣ аз нақлиёти дигар ин зуд суръат гирифтани он будааст. сарбории зиёд ба мошин ё баланд кардани суръати ҳаракат идораи мошини барқиро мушкил карда сабаби сар задани сӯхтор мешудааст. мутахассис Фирӯз Ҷобиров аз як нуқтаи муҳими дигар ёдрас шуд. набояд мо автомобилҳои барқиро аз 90% зиёдтар заряд диҳем ва на кам аз 10%. фирӯз дар кафедраи истифодабарии нақлиёти автомобилӣ дар донишгоҳи техникии ба номи Осимӣ дарс мегӯяд. ба бовари ӯ сару садоҳо оиди таъсири бади мошинҳои барқӣ ба саломатии одамон асоси илмӣ надорад. ба гуфтаи ӯ дар маҷмӯъ истифодаи нақлиёти барқӣ дар шароити Тоҷикистон мувофиқ ва қулай аст. автомобилҳои барқӣ аз ҷиҳати иқтисоди каммасраф аст ва аз ҷиҳати экологӣ тоза ҳастанд ва паҳлӯи асосиш аз он иборат аст ки вобастагии ҷумҳурии Тоҷикистонро аз воридшавии маводи сух аз дигар давлатҳо кам месозад. дар шароити иқлими сард заряди автомобилҳои барқӣ қувваш паст шудан мегирад, яъне ки тез паст мешавад, яъне ки дар онҷо аз печка истифода мебаранд, аз дигар истифода мекунанд. ба шароити ҷумҳурӣ бисёр ба мақсад хеле мувофиқ ҳастанд. имсол барои аввалин бор дар донишгоҳи техникии ба номи Осимӣ ихтисоси махсуси нақлиёти барқӣ роҳандозӣ шудааст. талабгорони таҳсил дар он зиёд буданд. омӯзгорони ин ихтисос дар кишварҳои дигар дарс гирифта ба донишҷӯён тарзи сохти мошинҳои барқӣ, хидматрасонӣ ва нигоҳубини техникии онро меомӯзанд. масъулин бовар доранд бо омода кардани мутахассисони соҳа оянда огоҳӣ ва истифода аз нақлиёти барқӣ беҳтару бехатар хоҳад шуд. бар асоси дастури ҳукумати Тоҷикистон то соли 2028 бояд то 30% мошинҳо дар кишвар барқӣ ё электромобил бошанд. طبق اطلاعی رسمی تنها دوامی 3 ماه اولی این سال به کشور بیش از 6000 نقلیات برقی وارد شده است. در قرغیزستان با رأی اکثر وکیلان جگرگو کنش هیئت پارلمان این کشور پراکنده شد. در آوازدهی امروزه از 90 وکیل 84 نفرش گفتند طرفدار پراکنده کردن پارلمان هستند. رئیس مجلس قرغیزستان نورلانبک تورگونبک اولو گفت که درخواست پراکنده کردن پارلمان را چند پیش در یک عریضه 32 وکیل پیشنهاد کردند و به باور او دلیل‌های آنها اساسناک هستند. در این مراجعت گفته شده است که در قرغیزستان ماه نوامبر سال 2026 انتخابات نوبتی پارلمانی و ینور سال 2027 انتخابات پرزیدنتی برپا خواهد شد و کمیسیون مرکزی انتخابات ها در فرصت کوتاه نمیتواند این دو چاره‌بینی مهم سیاسی را برگزار نماید. رئیس پارلمان گفت دو معرکه پیهم سیاسی در کشور مشکلات سیاسی و اقتصادی ایجاد میکند. بر اساس قانون در پی قرار پراکنده شدن پارلمان در دوام 5 روز باید سنه برگزاری انتخابات غیر نوبتی اعلان شود. حالا پیش بینی می شود که سنه انتخابات نو به 30 نوامبر این سال تعیین خواهد شد. هیئت عمل کننده پارلمان قرغیزستان سال 2021 انتخاب شده، با آن
90 وکیل از 5 حزب سیاسی از جمله آتاجورد قرقیزستان، ایشنیم، انتماق، الیانس، بوتون قرقیزستان، ایمان نورو شامل شدند. و در همین جا نشر امروزه برنامه اخبار آزادی به اتمام میرسد. سپاس که تا این لحظه ها با ما بودید. برای خبرهای بیشتر لطفاً سر بزنید به سامانه azadi.org. خدا حافظ شما.